پاپ نگر، پاپ نگر. اهو بالاچ جو ڪمدار ٿو وڃيو. وٺوس، بچڻ نه گهرجي. منهنجو رستو ڇو روڪيو اٿو؟ مان توهان ڇا ڪيو آهي؟ ابا مون کي ڇو ٿا ماريو؟ مان توهان جو ڪهڙو قصور ڪيو آهي؟ منهنجو رستو ڇو روڪيو اٿو؟ مون کي وڃڻ ڏيو. ايتري تڪڙ ڇو آهي توکي؟ بالاچ خان جا واٺا ڪچي ۾ آيو آهين. حال احوال ته ڏيون وڃ نه. حال احوال سڀ خير آهن. مان هاڻي وڃان؟ ڪمدار! ابا مون کي ڇو ٿا ماريو؟ مان توهان جو ڪهڙو ڏوهه ڪيو آ؟ تنهنجو ڏوهه اهو آ، بالاچ خان جو چمچو آهين، اهو تنهنجو ڏوهه آهي ڪمدار. وڃي پنهنجي ابي کي چئو ته جبل خان تنهنجي حياتيء جا ڏينهن ڳڻي ڇڏيا آهن. ڪمدار! پنهنجي بالاچ کي چئو ته بهاول کي آزاد ڪري، نه ته بالاچ جي سڄي ڳوٺ کي ساڙي رک ڪنداسين، ڇو ته گل شير سڄڻ جي لاء گل ۽ دشمن جي لاء باهه جو گولو آهي. ڇا سمجهوئي باهه جو گولو؟ بهاول جي آزادي بالاچ خان جي ڳوٺ جي ضمانت آهي. جيڪڏهن بهاول آزاد نه ٿيو ته سڀني جي ضمانت رد آ. ابا، ان ڏائڻ جا منهن ته مٽايو، متان مون کي ماري نه وجهن. بس جبل خان، مان توهان جا بالاچ خان کي سلام ڏيندس. هاڻي ته مون کي وڃڻ ڏيو. وڃ ڪمدار، ٻيهر جي ڪچي ۾ نظر آئين ته وات واريون بندوقون هڻندوسانء. اندر جا سڀ پرزا ڇيتيون ڇيتيون ٿي ويندئي. وڃ. ابا، مون کي ڇو ٿا ماريو؟ مان توهان جو ڪهڙو ڏوهه ڪيو آ؟ ڀڄ ڪمدار ڀڄ ۽ ڀڄي جان ڇڏاء، نه ته سر کڻنداسئي. ٽري وڃ اسان جي اکين کان هاڻي، ٽري وڃ. جبل، ڪمدار جو لاش بالا جي ڏي موڪليون ها ته ڀلو هيو. لڳي ٿو ته سوڀو اسان سان سچو ڪونهي. بالاچ جي ڪمدار کي زنده وڃڻ نه ڏيون ها ته ڀلو هيو ۽ سانوڻ کي به خبر پوي ها ته جبل سان وير ڪيئن وجهبو آ. بالاچ خان جو سر وڍڻو آهي. ڪمدار کي ماري ڇا ڪنداسين؟ غفار، جيڪا منهنجي اندر ۾ باهه ٿي ٻري، اها بالاچ جي رت سان وسامندي. ڪمدار ۽ ڪاراون جي مارڻ سان منهنجي دل ڪونه ٺرندي. سانوڻ جي سنڀرڻ کان پهريان ان جي حملي جي تياري ڪيو. سوٽ، ٻاهر اوطاق تي مٽ مائٽ دوست انتظار ۾ آهن. هاڻ اجازت ڏي ته مان وڃان. گهڻا ڏينهن تون ٻاهر گهميو آهين، هاڻي نجمه جي وس ۾ آهين سوٽ. منهنجي مرضي آ، مان توکي ٻاهر وڃڻ ڏيان يا نه. تنهنجي مرضي ته مون وٽ شاديء کان پهريان به معتبر هئي، پر سوا گهڙي سنگت سان ملڻ به ضروري آهي. ڀلي وڃ، پر ورڻ جي ڪجان سوٽ. شاديء کان پهريان واري ڳالهه ٻي هئي، هاڻي هن نجمه جي تو سواء ڪونه سرندي. سچ پڇين ته منهنجي به دل ڪونه ٿي چئي ته مان پنهنجي سهڻي ڪنوار کي ڇڏي ٻاهر وڃان. پر ڇا ڪيان، مجبور آهيان نه، انتظار ٿا ڪن ٻاهر. سوٽ، جلدي ورڻ جي مهرباني ڪجان. تو سواء مون کي مزو ڪونه ايندو. سڄڻ سڄڻن سان ملي ڪري موٽي ٿو اچان. سچ پڇين ته توکي هن ڳاڙهي وڳي ۾ ڏسي منهنجو اڃا ڍؤ ڪونه ٿيو آهي. دل ته چوي ٿي ته سڄو ڏينهن توکي ڏسندو رهان. مون به سال انتظار ڪيا آهن سوٽ ته ڪڏهن منهنجو سوٽ گهوٽ ٿيندو ۽ مان ويهي ان سان ڪچهريون ڪندس ۽ انهن جي هٿن تي ميندي ڏسندس. سوٽ، هاڻي کلي اجازت ڏي ته مان ٻاهر وڃان. کل نه ٿورو. ٺيڪ آهي. جاويد، ڀلا روشن کان ڳالهه وسري وئي آهي ڇا؟ سڀ دوست عزيز مٽ ان جي انتظار ۾ ويٺا آهيون، وڃي وٺي اچينس. سارنگ، روشن اچي ويندو، پريشان نه ٿيو. اويو ادا، اچي ويو روشن، هي اجائي ناراض پيا ٿين. اجائي ناراض پيا ٿيو ٿا. روشن خان مبارڪ هجي. خير مبارڪ هو، خير مبارڪ. جڳ جهڙو ٿي وئين نه. اڙي سارنگ ڇا حال آ؟ خوش لڳو. خير سان شادي ٿي وئي. روشن مبارڪ هو بابا مبارڪ هو، زندگي سيٽ لڳي پئي آ. ويهه ويهه روشن ويهه. بابا ٻيو خير آ؟ خوش ڏاڍو يار انتظار ڪرائي. تون ڏيان تنهنجي دعا لڳي وئي. شادي مبارڪ هجئي روشن، خيرن سان جڳ جهڙو ٿي وئين. خير مبارڪون ملهار، خير مبارڪون. پر يار جيڪڏهن شاديء ۾ شير دل اچي وڃي ها نه، اصل وهه واهه ٿي وڃي ها. ان جي ڪمي محسوس ٿي يار. روشن تنهنجي شادي خيرن سان ٿي وئي، باقي شير دل کي ميار ڏبي. اڙي يار ملهار، يار کي ڪهڙيون مياريون ڏيون. ها باقي جيڪڏهن تنهنجي شاديء ۾ نه آيو ته پوء ان سان حساب ٿيندا. ڏس روشن، شيردل ڪاوڙجڻ جهڙو مڙس ئي ناهي. ضروري ڪو ڪم ٿي پيو هوندس، ان ڪري نه آيو آهي. هئي هئي روشن، لڳي ٿو ته ملهار جي شادي قيامت جي ڏهاڙي ٿيندي. ان کان اڳ ۾ منهنجي شادي يا نصيب مٺا. اڙي يار دلگير ڇو ٿو ٿين، مالڪ چڱي ڪندو ٿيندي. اهي مسئلا سڏا ٿلها آهن، اهي حل ٿي ويندا، پريشان نه ٿي تون. ها ملهار، ڪاڪو مٺل اڳي پوء مڃي ويندو. ڪيئن سارنگ؟ ها ادا، الله ڪندو ڪاڪو مٺل مڃي ويندو ڀاء، تون دل نه هار. بس سمجهائجوس تان يار. سردار بابا، جبل کي ڪچي ۾ ڪو به ڀؤ ڪونه ٿو ٿئي. بابل، ائين پيو لڳي ڄڻ سڄو ڪچو انهن جو آهي. ڪچي جا رستا به وسري ويندس ڪمدار. جيڪڏهن سندس اڳيان بهاول جو لاش آيو ته ڀاء جي موت جو زخم اڃا تازو هوندس نه ته ٻي مهل ڪبي نه جبل سان. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. توهان جي جسم تي جيڪي لٺيون لڳيون هن نه، اوترا زخم شير دل جي دل تي هن. توهان جي هڪ هڪ زخم جو حساب سڪندر کان اهڙو ته وٺندس، جو ان جي ڪنن تي جڏهن شير دل جو نالو پوندو ته رڙيون ڪري پنهنجي ڪنن ۾ هٿ وجهي توبهه توبهه ڪندو. شيردل، سڪندر خان کي پاڻهي وقت سمجهائيندو. تون هن جي دشمني پنهنجي ڪنڌ ۾ نه وجهه ماسات، نه وجهه. سڪندر خان اسان کي لٺيون دل تي هنيون آهن، پر اسان ڪچا ڪونه ٿياسي. ادا، متان چئين ته منٺار جو نالو کڻي واپس آيا آهيون. اها ته مون کي توهان ۾ پوري پوري پڪ آ ته اهو وريل ۽ سڪندر توهان کي جهڪائي ڪونه سگهندا. شيردل، سڪندر خان يا وريل خان سان ضد ڪونه ڪبو، ڇو ته هي ڳوٺ انهن جو آهي ۽ ٻيو ته منٺار به اسان وٽ آهي. جي ڳالهه ضد ۾ پئجي وئي ته معاملو خراب ٿي پوندو. گلاب، منهنجي ڪري منهنجي ماساتن تي سڪندر ظلم ڪيو آ، اهو مان وساري ڇڏيان؟ نه گلاب نه، سڪندر جيڪي منهنجي ماساتن تي لٺيون وسايون، اهو ائين سمجهه. ته سڪندر جو مون تي قرض آ ۽ اهو قرض سود سميت واپس ڪندس. ڪونه ٿا وساريون پنهنجو قرض، پر پهريان منٺار وارو معاملو ختم ٿئي، پوء سڀني کان سود سميت وهنوار وٺبو. شيردل وريل خان وري به سڌو ماڻهو آهي. هاڻي ته هي بهانو ٺهي آيو آهي، ڪاوڙ ته ڪندا نه. ماسات شيردل، سڪندر خان اڳي ئي توتي ڪاوڙيل آهي. هاڻي بهانو ٺهي آيو آهي ته ڪاوڙ ته ڪندو نه. سڪندر جي ڪاوڙ ته اسان تي بهاني سان ٿي آ، پر اهڙن وڏيرن لاء مان ازل کان وٺي ڏمريل آهيان، ڏمريل. اهو سڪندر يا وري انهن جي لوفرن مان جيڪو به در کولڻ جي ڪوشش ڪري ها نه ته هن هٿيار جا سڀ ڪارتوس ان جي سيني ۾ ٺوڪيان ها، پر انهن کي الله عقل ڏنو جو واپس موٽي هليا ويا. جيڪڏهن نه موٽن ها نه ته انهن جو رت ڪتا چٽن ها، ڪتا! شريف، مشتاق، هاڻي توهان کي خيال سان رهڻو آهي. ائين نه ٿئي وريل خان يا سڪندر خان اوچتو اچي در تي بيهن. گلاب، ايترو دم آهي سڪندر ۾. جو اسان جي در تي ايندو. وريل جي پٽ کي ڏاڍ ڏيکارڻ کان پهريان ختم ڪري ڇڏيندس. ڇو ته شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي. نجما رات ڪنوار جو وڳو پاتو، ٻري پئي ٻري. ادا رمضان جي ڌيء ته مور ٿي پئي آ مور. سولي ٿي توکي مان ڦڻي ڏيان. منهنجي رابيل ڪنوار ٿيندي نه. ماڻهن جي وات ۾ آڱريون اچي وينديون. امان. امان مون سان اهڙيون ڳالهيون نه ڪندي ڪر. منهنجي دل ۾ هاڻي ڪا به اهڙي خواهش ناهي جنهن سان منهنجو من بهاريون ماڻي. ڇو نه بهارون ماڻيون ڌيء. روشن ۽ نجما کي ڏسان پئي نه مون کي تون ۽ ملهار پيا نظر اچو. رابيل حاجل هانء جي پڪي ضرور آهي پر ملهار جي اکين ۾ تنهنجي سڪ هئي. تو ڏٺو ڪونه پنهنجي ماسات کي. امان جيڪا شيء وس کان ٻاهر آهي ان کي ڏسڻ اجايو آهي. تو ماسيء جي بي رخي نه ڏٺي؟ حاجل جي ته الله سائين مت کسي آهي. تون هن جون ڳالهيون دل ۾ نه ڪندي ڪر. مارول ته توسان ٺرندي آهي ۽ سارنگ به توکي ڀيڻ سمجهندو آ. سڀ رشتا تنهنجا سڳا آهن مراد. بس پوري ويڙهي ۾ مٺل ئي هڪڙو ويڳو آهي. ڇو مٺل تون ائين ڇو ٿو چوين؟ سڀني کان وڌيڪ آهين مون کي ۽ رابيل کي تون. بابا سڀ سڱ گهوريا تو مٿان، سڀ رشتا قربان. بابا تون اداس نه ٿي. نه ته رابيل روئي ڏيندئي. منهنجي امان تون روئيندي نه ڪر نه ته مٺل جو من مري پوندو. پر منهنجي امان رات به سڀن ۾ مٺل ڄڻو ويچارو ۽ هاڻي به تنهنجي ماء توکي سڱ ٿي ڳڻائي ته پوء مان ڇا ڪيان؟ مرادا جيڪو نورل راڄ کلايو اهو توکان وسري ويو آهي ڇا؟ وري جيڪي حاجل سونا تاج پارايا اهي به پراڻا ته ڪونه ٿيا آهن. مٺل، ياد آهي مون کي، پر ليکا ڪندي ته. بابا توهان جو فيصلو مون پنهنجي دل تي الف بي وانگي اتاري ڇڏيو آهي. ناهي ماسيء جي گهر سان ڪو به رشتو رابيل جو. مٺل نوان مٽ ڪري وٺندو مرادا. جيڪي هنن مٺل جي پڳ کي ور ڏنا آهن نه، اهي مان وساريا ڪونه آهن. مرادا، مرادا مون کي نورل جي گهر ڏاڍو ڏکايو آهي. ڏاڍو ڏکايو آهي مون کي. مارول، مان چري ناهيان، سڀ سمجهان ٿي. بالاچ ائين دل ڪونه هاري ويٺو هو رابيل تي ۽ بالاچ. بالاچ، بالاچ، بالاچ! اهو بالاچ عزتن جو دشمن آ. آدم ذات جو دشمن آهي، انسان نما جانور آ اهو بالاچ. منهنجي خوشين جو قاتل آهي بالاچ. منهنجي ابي جو قاتل آهي اهو بالاچ. پاپ نگر، پاپ نگر، پاپ نگر، پاپ نگر. جبل جي اها مجال جو بالاچ خان جي ڪمدار جو رستو روڪيو اٿئي. سردار سائين جيڪڏهن رستو روڪي ها ته توهان سان مان ڳالهه ئي نه ڪيان ها. بابا سائين صفا اڦٽ پيو ماري. مون کي سڄي ڪچي ۾ هيئن ڀڄايو ته هيئن. ڪمبل، جبل جي ڀاء کي جبل ڏي تحفو ڪري موڪل ته جيئن هن کي خبر پئي ته بالاچ خان سان ٽڪرائڻ جو انجام ڇا ٿيندو آهي. بابا سائين، جبل پنهنجي ڀاء جو لاش ڏسندو نه ته هانء ڦاٽي پوندس. سردار سائين، بهاول جي موت کان پوء جبل ۽ اسان جي دشمني ته وڌي ويندي ۽ منٺار جو ملڻ به مشڪل ٿي پوندو. منٺار جو ملڻ جبل جي رحم ڪرم تي ڪونه ڇڏيو آ مراد. بالاچ خان منٺار کي دنيا جي ڪهڙي به ڪنڊ مان ڳولي لهندو. جبل جي ڀاء کي ماري ان جو لاش وريل جي پٽ کي ڏيو ته جبل کي وڃي پهچائي. سردار بابا، جبل کي ڪچي ۾ ڪو به ڀؤ ڪونه ٿو ٿئي. بابل، ائين پيو لڳي ڄڻ سڄو ڪچو انهن جو آهي. ڪچي جا رستا به وسري ويندس ڪمدار. جيڪڏهن سندس اڳيان بهاول جو لاش آيو ته ڀاء جي موت جو زخم اڃا تازو هوندس نه ته ٻي مهل ڪبي نه جبل سان. سردار سائين، منهنجو خيال آهي ته بهاول جو لاش جبل تائين پهچي. ته اسان ان تي حملو ڪيون، جيئن ڀاء جو لاش دفن به نه ڪري سگهي اهو جبل. جبل جي ڀاء کي اهڙو موت ڏينداسين سردار سائين، جو ڀاء جو لاش ڏسي هانء ڦاٽي پوندس. سردار سائين، توهان جي حڪم تي بهاول جو موت پڪو ٿي ويو، پر وريل خان کي بهاول جي موت جو ويچار ٿيندو. ڀلي ويچار ٿئيس، پر بهاول دشمن آهي. دشمن جو ڀاء آ، ان کي مارڻ اسان جو حق آهي. جبل جيڪو مون کي ڀڄايو آ نه، اها مون کي خبر آهي. توهان سانوڻ سان گڏجي جبل جو بلو ڪيو. سڀاڻي هن بهاول جي موت کان پوء هر روز هر روز هن جبل جي لاء قيامت هوندي، قيامت. ادا بگڙ بگڙا 10 روپيا به ڏي، چانهه به پيار، ڪيڪ به کارا، دعا ڪندومانء الله. 10 روپيا به ڏيانء، چانهه ڪيڪ به کارايانء، پر تون منهنجي ڦڦي جو پٽ آهين ڇا؟ عقل آ، ڦڦي جو پٽ نه آهيان، ناني جو پٽ ته آهيان نه. تنهنجي ناني مان کي پٽ سڏيندي هئي، مان سڄو چهر پني تنهنجي ناني کي کارائيندو هوم. الله! اڙي نڀاڳا، منهنجي ناني توکي درويش سمجهي پٽ سڏيندي هئي. تون وري چوين ٿو منهنجي ناني کي پني کارائيندو هئين. آهستي ڳالهاء ته ڳوٺ وارا نه ٻڌن. نڀاڳا! ڳوٺ وارا ٻڌندئي نه ته ڪتا ڇڏيندئي، پٽي، گوشت يا ٺوڙ کائي ويندئي. ممون، وڏو مستانو آن، توکان وڌيڪ ته مستانا اسان آهيون. ڀلي ڀلي نه ڏي تون خيرات، مان به سڄي ڳوٺ ۾ پڙهو ٿو ڏيان. بگڙو ڪنو، بگڙو سڃو، بگڙو بکيو آ. اڙي چپ ڪر، فشري نه ڪر، آ هي وٺ 50 رپيو، نڀاڳا دعا ڪر هاڻي. ڏيندا ڪنهن کي نه آهيون، توکي ڏيون ٿا. ادا بگڙ ڀلو، ايان ڪنو، ايان ڪنو، چريو مان ڇا، عقل آ. ماڻهن کي ڪو حيا شرم ٿيندو آ، پر مراد کي اهو شرم به ڪونهي ڪونه. وچ ۾ ويهاري ويٺيس، ڄڻ ڌيء حج ڪري آئي اٿس. امڙ، ٿيو ڇو رابيل توکي اچي اک ۾ ڪنڊي جيان چڀي ٿي؟ ڇو تون رابيل جي پٺيان پئجي وئي آن؟ ٻڌاء! امان، ادا کي ماني ته کائڻ ڏي ها، پر تون پنهنجي نفرت جو اتي ئي اظهار ڪري وڌوئي. مون کي شوق ڪونهي ڪو رابيل کان نفرت ڪرڻ جو. ڇوڪري جي پرڪارن مجبور ڪيو آ نه، نه ته نورل ويچاري سان به وڙهي پوندي هيس مان رابيل لاء. چاچي، چاچي نورل جي دل ۾ بالاچ خان زهر ڀريو هو. چاچي پاڻ خود پنهنجي زبان سان 50 چڪر اها ڳالهه ڪئي هئي. اسان جو سڀ نورل کي ڪوڙو چوندا هئاسين، ويچارو اسان کي مان ڏيڻ لاء چوندو سچي آ. رابيل سچي هئي ۽ آهي، پر توهان جي دل ۾ ان جي لاء نفرت ڀرجي وئي آ. امان جي سامهون اسان ڪيتريون به مرليون وڄايون، پوء به امان جي ساڳي ٻولي هوندي. مارول، مان چري ناهيان، سڀ سمجهان ٿي. بالاچ ائين دل ڪونه هاريو ويٺو هو رابيل تي ۽ بالاچ. بالاچ، بالاچ، بالاچ! اهو بالاچ عزتن جو دشمن آ. آدم ذات جو دشمن آهي، انسان نما جانور آ اهو بالاچ. منهنجي خوشين جو قاتل آهي بالاچ. منهنجي ابي جو قاتل آهي اهو بالاچ. ڪونه معاف ڪندوسانس. اهو واعدو آ منهنجو توهان سان. چاچي، هڪ نه هڪ ڏينهن ڀاء ملهار کي ڏچي ۾ ضرور تون وجهندينء. ادا ملهار کي مارائيندينء امان، پوء تون خوش ٿيندينء. ڇوري، زبان ڏبيئي، ڀاء لاء ائين ٿي چوين؟ نورل ته ويچارو ويو، ملهار کي ڇو مارينداسين؟ چاچي، صاف ڳالهه آهي. تنهنجا روز جا طعنا ڀاء ملهار کي چريو هڪ ڏينهن ضرور ڪندا. چاچي جيڪڏهن رابيل توکي نه ٿي وڻي ته ڀلي نه وٺ. پر گهٽ ۾ گهٽ ان نياڻيء مٿان الزام ته نه هڻ. خدا کي مڃ، ڪجهه ترس کاء نه. پنهنجي ضد تان لهين ئي ڪونه ٿي. ڪهڙو اسان اڇو منهن ڪيون. توهان سڀني کي رابيل جا عيب نظر ئي ڪونه ٿا اچن، تڏهن ٿا ان جي حق ۾ ڳالهايو. تنهنجي نظرن ۾ رڳو رابيل جا عيب آهن امان، خدا جو خوف ڪر، چري ٿي وئي آهين. پاپ نگر، پاپ نگر.